والمؤمنين اليوم يذكر طبيعية إبراهيم عليك الصلاة والسلام إذا أمره الله إذا أمره الله بسبب ابنك العزيز الكريم إسماعيل عليك الصلاة والسلام وقال وقعدت في القرآن الكريم هذه القصة فلما الله عليه وسلم ما عمل ابن آدم من عمل يوم النهر عطينا الله عز وجل من عرقة الدَّارِ وأنه وأنه لا يأتي يوم القيامة بقرونها وأزلفها وأشعارها وإن دام لا يكون من الله من الله بمكان قبل أن يقابل الأرض فتيه بها نفسا الله أكبر الله أكبر الله أكبر لكن وقال رسول الله صلى الله عليه وسلم إن أول ما تبدى به في يومنا هذا أن نسلم لم نرجع لم نرجع فلنحرى ومن فعل ذلك فمن فعل ذلك أيها المؤمنون تقبلوا تقبل التشريك عليه جميع الصلاة المخرجات من فضل يوم عربة إلى عجل من أيام التشريق فقولوا الله أكبر الله أكبر لا إله إلا الله أكبر الله, أكبر الله أكبر الله أكبر ولله أكبر

আমাদেরকে খালি দিবেন না জামাতে আদায় করেছি আল্লাহ আপনি এমন একটা সুন্দর পরিবেশ দিয়েছেন আল্লাহ একটা সুন্দর পরিবেশে আল্লাহ নামাজ খুব আমরা কমে আদায় করেছি তোমার দরবারে লাখ আদায় করি আল্লাহ আমাদের প্রত্যেকের সোনা